بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو اسان جي هميشه توهان جي لاء اها ئي دعا آهي جٿي هجو سدائين شاد ۽ آباد هجو. دوستو اسان جو ساٿ هلي پيو الف ليليٰ سيريز سان گڏ. ان ۾ اسان جو قصو پيو هلي سيف الملوڪ ۽ بديع الجمال جو. پنج حصا اسان ان قصي جا توهان جي خدمت ۾ پيش ڪري چڪا آهيون. اڄ ان سلسلي جو ڇهون حصو توهان سڄڻن جي خدمت ۾ پيش پيا ڪيون. اها ئي اسان جي ڪوشش آ ته توهان جو قيمتي وقت اجايو نه وڃي. ڀرپور توهان انجواء ڪيو. سو دوستو هلون پيا حصي ڇهين تي. پنجين حصي ۾ توهان کي ٻڌايوسي سيف الملوڪ کي پنهنجو ٿڃ شريڪ ڀاء سائد اهو اچي مليو. هي جو پاڻ مان وڇڙي ويا ها سامونڊي طوفان ۾. سيف الملوڪ به درپدر رهيو ڪيئي سال. پوء اچي اهو هند جي بادشاهه وٽ پهتو. اتي هن کي سائد پنهنجو ڀاء ڪپڙا کپائيندي مليو. هن هن کي سڃاتو. پنجين قصي ۾ اسان توهان کي ٻڌايو آهي. پوء هن کان پڇيائين ته تون توسان ڇا گذريو؟ تون هتي ڪيئن پهتين؟ هن پنهنجو قصو ٻڌايو، جيڪو پنجين قصي ۾ اسان توهان کي ٻڌايو آهي. هاڻي اهو ئي ساڳو هن جو قصو پيو هلي، جنهن ۾ ٻڌائين ته هڪڙو آدم خور هيا، انهن وٽ اچي مان ڦاٿس. رڍون پيو چاري، ڊگهو هجي. مون کي چيائين ته تون منهنجي مهماني قبول ڪر. هل فلاڻي غار ۾. مان جو اتي ويس ته مون جهڙا کوڙ ماڻهو هيا پر اهي سڀ انڌا هيا. انهن جو مون کي مان انهن کان پڇيو ته انهن چيو ته تون به اسان وانگر ٿي ويندين جهٽ، ڇو جو اسان کي به هن مهمان ڪري هتي رکيو هو. پوء سڀني کي ڪندو آنڌو، پوء آهستي آهستي هي ماڻهن کي کائيندو آهي. چيائين ته ڏاڍو پريشان ٿيس ته هاڻي ڪاڏي وڃان. هي سائل پنهنجو قصو ٿو ٻڌائي. هو چئي ٿو ڪنڊڙيء ۾ وڃي هڪڙو کڏو کوٽي اتي ئي ويٺس. ٿوري دير گذري ته اهو ساڳو ڀوت کير جا پيالا کڻي آيو. کير جا پيالا هجنس کوڙ. هڪڙو هڪڙو انهي سڀني جيڪي ويچارا هيا انڌڙا ٿيل انهن سڀني کي ڏنائين. ۽ هيڏي هوڏي ڏٺئي، مون تي نظر پئجي ويس. هڪڙو پيالو مون کي به ڏنائين. مون کي چيائين ته اورتي آ، اچي هي پيء. ايڏو پنڌ ڪري آيو آن، اڃيل هوندين، ٿڪايل هوندين. سو، جيستائين مان تنهنجي لاء گوشت پچايان، ڇو جو مون کي چيائين ته مان تنهنجي لاء رڍ پچائيندس. جيستائين مان تنهنجي لاء گوشت پچايان، تيستائين تون هي کير پيء. مون کي جو هن کير ڏنو، مون کي انهن ٻڌايو ته کير ۾ گڏائيندو آ ڪا شيء، جنهن سان ماڻهو انڌو ٿي ويندو. مان هن کان پيالو وتو، پنهنجي منهن جي وات جي ويجهو آڻي، آهستي آهستي ڪري، مان انهي کڏي وٽ جو ويٺو هوس نه، آهستي آهستي ڪري ۽ مان ٿورو ٿورو ڪري ۽ انهي کڏي ۾ هارڻ لڳس. هن جي لکي ته هي پئي ٿو پيو. ائين هاريان به پيو ۽ دانهون به ڪيان پيو. اڙي هي ڇا، ڀلا منهنجون منهنجي نظر ختم ٿي وئي، منهنجون اکيون ڪم ڪونه ٿيون ڪن. مان انڌو ٿي ويس. اکين تي هٿ رکي وٺي مهٽڻ لڳس، روئڻ لڳس، دانهون ڪرڻ لڳس. مان جو دانهون ڪيون ته هن ٽهڪ ڏنو. مون کي چيائين ته ڊڄ نه، ڊڄ نه. هي اٿيو، ڇا ڪيائين جو غار جو دروازو بند ڪيائين. جنهن غار ۾ اسان کي ويهاريو هئائين، ان غار جو دروازو بند ڪيائين. غار جو در بند ڪري هي مون وٽ آيو. مون وٽ آيو اچي منهنجي سٿرون معنيٰ ماس پيو ڏسي، سٿرن کي ائين هٿ پيو هڻي. سٿرن کي جو هٿ هنئي ته هن محسوس ڪيو ته مان ڪمزور هيس. هن محسوس ڪيو ته مان ڪمزور هيس. منهنجي جسم تي ايترو گوشت ناهي جيڪو هن کي ڍؤ ڪرائي. هن وري مون کي ڇڏي وري ٻئي جون سٿرون اهي چيڪ ڪرڻ لڳو. محسوس ٿيس، منهن مان ڏٺم، اندازو لڳايم ته معنيٰ اندازو ٿيس ته انهي ۾ گوشت آهي. خوش ٿيو، کلي پيو. هن ڇا ڪيو جو ٽي رڍون ذبح ڪيون، ٽي رڍون. ٽي رڍون ذبح ڪري انهن جي پهريون ته لاٿائين کل. کل لاهي پوء لوهه جون شيخون اهي آندائين، انهن ۾ اهو گوشت ٽنگي ۽ انهن کي ڏنائين باهه. باهه ڏئي پچائي جيڪي ٻيا انڌڙا هيا انهن وٽ کڻي آيو، انهن جي اڳيان رکيائين ته کائو. انهي کان پوء وري ڇا ڪيائين جو شراب کڻي آيو، اهو هنن کي چيائين ته اهو به پيو. هنن شراب پيتو، پاڻ به کاڌائين، پاڻ به پيتائين. هاڻي پي ۽ هي اونڌو سمهي پيو. اونڌو سمهي پيو ۽ گهٽ دير ڪانه ٿي ته ائين کونگهرا هڻڻ لڳو. مان دل ۾ سوچيو ته هاڻي هي ته سمهي پيو آهي، پر هاڻي هن مان جند ڪيئن ڇڏايان، هن کي ماريان ڪيئن؟ هيڏي هوڏي ڏٺم، اهي شيخون ٽنگيون پيون، جنهن شيخن ۾ هن اهو گوشت پچايو. اهي شيخون ٽنگيون پيون. مان اٿيس. هاڻي هي ته مون کي پنهنجي پر ۾ انڌو سمجهيون ۽ منهنجو کٽڪو ئي هن کي ڪونه هو ته هي ته ويٺو پيو کونگهرا هڻي ستو پيو هجي. چيائين مان ڇا ڪيو جو اٿي اتان ٻه شيخون لاٿم. باهه ٻري پئي، انهي باهه ۾ اهي شيخون وڌم. باهه ۾ شيخون وڌم، باهه جو هجي ڀڀڙ، دير ئي ڪانه ٿي، ائين صفا شيخون ڳاڙهيون لال ٿي ويون. شيخون جيڏي مهل ڏٺم ته هاڻي صفا ڳاڙهيون لال ٿي ويون. مان اٿيس، ٻئي شيخون هٿن ۾ پڪڙيم. ٻئي شيخون هٿن ۾ پڪڙي آيس هن جي مٿان. هي ستو پيو هجي، هي ستو پيو هجي، ستو جو پيو هجي ته هيئن ڪنڌ ورايل هيس، ڪنڌ ورايل هيس، ڪنڌ هن جو ورايل هجي، مان ڇا ڪيو جو آهستي ڪري اهي ٻئي شيخون هٿ ۾ پڪڙي مان کڻي هن جي زور سان اکين ۾ هنيم. اکين ۾ هنئي پر زور ڏنومانس، باقاعدي مان زور ڏنو. شيخن ته پنهنجو ڪم ڏيکاريو پر جان ته هن کي به پياري هئي نه. اٿيو، انڌي ٿيڻ جي باوجود به اٿيو. هيڏي هوڏي ڏٺئين ته جيئن مون کي پڪڙي. پر مان جيئن مان ته ڏسان پيو، هن جي ليکي ته هي انڌو آ، مان ته ڏسان پيو. هي جيئن مون ڏي هٿ ڪري، هٿ ڪري ته مان هن کان پرتي ڀڄي ويس. غار وڏو هو، مان پرتي ڀڄڻ شروع ڪيو. هي پوء ڌپ پئي اچيس، الائي ڇا، هي منهنجي پويان. مان اتي هيڏي هوڏي ڀڄيان، هي منهنجي پويان هجي. ٻيا جيڪي انڌا اتي هيا، مان انهن انڌن کان پڇيو ته هاڻي مان هن سان حشر هي ڪيو آهي، مان پاڻ هن کي انڌو ڪيو آهي، پر هاڻي مون کي ٻڌايو ته هاڻي هن سان ڇا ڪيون؟ هڪڙي مون کي چيو ته هاڻي هيئن ڪري جو هن غار ۾ هيئن محراب وانگر غار غار ۾ هيو سو انهي تي مٿي چڙهي وڃ، چڙهي وڃ اتي توکي هڪڙي تلوار ملندي باقاعدي چمڪندڙ، اها مون وٽ کڻي آ، پوء مان توکي ٻڌايان ٿو ته تون ڇا ڪر. چئي مان مٿي چڙهيس، ڏٺم ته برابر تلوار پئي هئي. مان تلوار کڻي وري انهي ماڻهو وٽ موٽي آيس. هن مون کي چيو ته مون کي ڏيکار ته هي ڪاٿي آ. هو به ائين ٿڪجي پيو ساڻو ٿيو ائين ويٺو هجي. مان هيئن اشارو ڪيومانس، مان هيئن اشارو ڪيومانس، تلوار اڀي ڪري مان هيئن اشارو ڪيومانس ته او هي هتي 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 اٿئي. چيائين هن به ڪو اندازو اهڙو لڳائي ۽ هن جي چيلهه وٽ زور سان تلوار هنئي. جيئن تلوار هنئي، باقاعدي تلوار هن کي اهڙي لڳي جو هن کرڙي ڪانه هنئي مري ويو. ٻه ٽڪر ٿي ويو. ٻه ٽڪر ٿيو پر دانهن ڪري مون کي چيائين ته جيڪڏهن هن مون کي تون قتل ڪرڻ ٿو چاهين ته هڪڙو ڌڪ اڃا مون کي هڻ. مان هن کي اڃا ٻيو ڌڪ جيئن هڻان پيو نه ته جنهن هن مون کي ڏس ڏنو هو تلوار جو، انهي چيو ته خبردار هن کي ٻيو ڌڪ نه هڻجان. ٻيو ڌڪ جي هنئيس نه ته پوء هي نه مرندو. بس هاڻي دير ناهي ته هاڻي مرڻ ۾ دير ناهي. باقي جي ٻيو ڌڪ هنئيس ته پوء هي نه مرندي ۽ باقاعدي هي صحيح سلامت اچي اسان سڀني کي پورو ڪندي. مان هن جو چوڻ ڪيو. مان تلوار کي پوئتي ڪيو. مان تلوار کي. ٿوري دير ڪانه گذري ته ڦٿڪي ڦٿڪي اهو مري ويو. هاڻي جو هي مري ويو ته جنهن ماڻهوء مون کي تلوار جو ڏس ڏنو هو، انهيء مون کي چيو ته هاڻي هيئن ڪر، اٿ، غار جو دروازو کول، اسان کي ٻاهر ڪڍ. الله الله ڪندو ٻاهر نڪرون ته رب تي توڪل رک، الله سائين اسان جي مدد ڪندو. ضرور اسان کي ڪا نه ڪا هتان واهه نڪرندي. مان چيومانس، هاڻي توهان ڊڄو به نه، برابر جيڪا آفت هئي سا ته مري وئي. ترسو، ٻاهر پوء ٿا نڪرون، ٿورو ساهي پٽيون، آرام ڪيون. مان جيڪو گوشت پيو هو، بقايا گوشت پيو هو، اهو گوشت پچائي، اهو گوشت پاڻ به کاڌم، هنن کي به ڏنم، شراب پيتن، پاڻ به پيتن، مان به هنن کي ڏنو. هاڻي آفت جو مري وئي، نڪرڻ جي به ڪا راهه ڪانه پئي ٿئي. رڍون هن جون جام هيون. رڍن تي اسان جو گذارو هيو، رڍون پچائي پيا کائيندا هئاسي، رڍن جو کير پيا پيئندا هئاسي. جهنگ هيو، وڻ ٽڻ جام هيا، ميويدار ڦل فروٽ وارا، ميون تي گذارو، گوشت تي گذارو، کير تي گذارو، مطلب اسان کي کائڻ پيئڻ جي ڄڻ تڪليف ڪانه هئي. ٻه مهينا اسان اتي غار ۾ رهياسين. ائين نڪرندا هئاسين ٻاهر، ٻاهر نڪرندا هئاسين، ٻاهر نڪرندا هئاسين، هيڏي هوڏي چڪر ڏئي، چڪر ڏئي وري موٽي اچي غار ۾ سمهندا هئاسين. هڪڙي ڏينهن اهڙو اتفاق ٿيو، اسان سمنڊ جي ڪناري تي ويٺا هئاسين. ائين پري کان مان ڏٺو، مون کي هڪڙي ٻيڙي ڏسڻ ۾ آئي. ٻيڙي جو ڏسڻ ۾ آئي ته مان اٿي ۽ ٻيڙي وارن کي او هيئن پري کان هٿن جا اشارا به ڪيم ۽ دانهون ڪري سڏڻ به لڳو مان. هي ٻيٽ خوار ٿيل هو، انهي ڀوت جي ڪري هنن اسان کي ڀوت سمجهي ۽ هو ڊڄڻ لڳا ته بڻا هتي ڀوت رهندو آ جيڪو ماڻهو کائي ويندو آ. سو هنن وري ٻيڙين کي اتان ئي پوئتي هٽائڻ شروع ڪيو. مان به سمجهي ويس ته بڻا هي برابر اسان کي ڀوت سمجهي ڀڳو ٿو وڃي، هاڻي ڪيئن ڪيون؟ مان ڇا ڪيو جو پنهنجو پٽڪو جيڪو هجي اهو پٽڪو لاهي انهي سان به هيئن اشارا ڪيا مان ۽ اڳتي وڃي مان دانهون ڪري هنن کي سڏ ڪرڻ لڳس. دانهون ڪري مان هنن کي سڏ ڪرڻ لڳس. انهن ۾ هڪڙو ماڻهو هيو، انهي ٻيڙي وارن کي چيو ته يار اهي ڀوت نه اٿو، هي اسان جهڙو ماڻهو، اسان جهڙا ماڻهو آهن، ڀوت نه اٿو. معنيٰ هي ويچارا ڪي هتي ڦاٿل هيا، مظلوم اٿو، سو هنن کان ڊڄو نه، سڏ ٿا ڪن ته هنن جي هلي مدد ڪيو. هنن وري ٻيڙين کي ورايو، آهستي آهستي ٻيڙي اسان ڏي اچڻ لڳي، تان ته ٻيڙي اسان جي ويجهو آئي. ويجهو آئي ته به لهن ڪونه پيا، ڊڄن پيا، پر اسان کي جو ڏٺن ته اسان انهن جهڙا ئي ماڻهو هئاسين ته هو ٻيڙين تان لٿا، سلام ڪين. اسان سلام جو جواب ڏنوسين. اسان هنن کي ٻڌايوسين ته با توهان جو شڪ اجايو نه هو، برابر هتي ڀوت رهندو هو، پر ڀوت مري ويو. ڀوت مري ويو، توهان پريشان نه ٿيو. هاڻي هي ٻيٽ سڄو سيف آهي. اسان ڇا ڪيوسين جو اتي ٻيٽ جا جيڪي ميوا هيا، اهي ميوا هنن کي سوکڙي ڪري به ڏناسين، ٻيڙي تي چڙهيا. ادا هاڻي اسان کي به کڻو ته خشڪيء تي نڪرون. ميوا هنن کي سوکڙي ڏئي اسان چڙهياسين ٻيڙين تي. ٻيڙيون هليون. ٽي ڏينهن ٻيڙي هلي. ٽي ڏينهن ٻيڙي هلي. موسم ڀلي هجي. چوٿين ڏينهن تي موسم بر ٿي وئي. موسم مٽجي وئي. چوٿين ڏينهن ائين تيز هوا لڳي، اوندهه ٿي وئي. اوندهه ٿي وئي، اچي طوفان لٿو. طوفان لٿو، ٻيڙي سنڀالجي نه سگهي. ٻيڙي سنڀالجي نه سگهي، نيٺ هنن کڻي ٻيڙيء کي الله جي آسري ڇڏيو. ٻيڙي هر هيڏي ٿئي، هر هيڏي ٿئي، تان ته ٻيڙي وڃي هڪڙو جبل هجي، ان جبل سان ٻيڙي لڳي. جيئن جبل سان ٻيڙي لڳي، پٿرن سان ٻيڙي ٽٽي پئي، ڀڄي پئي. ٻيڙي ڀڳي، ٻيڙي جا تختا ڌارو ڌار ٿي ويا. رب جي قدرت، هڪڙو تختو مون کي به هٿ اچي ويو. چڙهيس ٻيڙي تختي تي، ويهي رهيس. هر ڪنهن کي پنهنجي سر بچائڻ جي ڪير ڪنهن ڏي نهاري ڪونه پيو، ڪي ٻڏن پيا، ڪي تختن جي پويان، ڪي ڪيئن. مون کي به تختو مليو، مان تختي تي چڙهي ويٺس. هاڻي پاڻ ڇڏي ڏنم. پاڻ ڇڏي ڏنم. ٻه ڏينهن انهي تختي تي پئي هليس. ٻه ڏينهن هليس، الله سائين جي مهرباني مان اچي خشڪيء تي پهتس. خشڪيء تي پهتس، سامهون ڏسان ته شهر آ، آيس شهر ۾، پرديسي، اڪيلو، عقل ڪم نه پيو ڪري ته ڇا ڪيان، بک به ڏاڍو تنگ ڪيو، ٿڪل به ڏاڍو هوس. مان هي پنهنجا جيڪو جبو هيو اهو لاٿم، لاهي ۽ لڪي ڪڇي وانگر هجي بس اهو پائي ۽ ويس بازار ۾. دل ۾ چيم ته هن کي کپائي ڀلا ڏينهن ٻه گذارو ڪيان. بک ٿو مران، پرديسي آهيان ڪير کارائيندو. الله ڪندو ڪا نه ڪا صورت نڪرندي. ادا مان اهو جبو هٿ ۾ کنيو. ماڻهو ڏسن پيا. هر ڪو اچي پيو پڇي پيو. واڪ لڳن پيا. ايتري ۾ واڪ لڳندي لڳندي ادا تون به هتان اچي پهتين. تون به هتي اچي پهتين. تو جو مون کي ڏٺو ته غلامن کي چئي ته هن کي محل ۾ وٺي وڃو. پر غلام نڀاڳا اهي مون کي وڃي قيدخاني ۾ اڇلائي آيا. هاڻي تو مون کي ياد ڪيو، پاڻ وٽ گهرايو ٿي. رب جو شڪر آ جو اسان پاڻ ۾ مليا هون. منهنجو داستان اهو ٿو. هن جو داستان ٻڌي سيف الملوڪ، دولت خاتون، هن جو پيء تاج الملوڪ سڀ عجب ۾ اچي ويا. ڏاڍو عجيب داستان هيو ۽ وري ڪيئن رب هنن کي پاڻ ۾ ملايو. تاج الملوڪ بادشاهه سيف الملوڪ کي ۽ هن جي ڀاء سائد کي رهڻ جي لاء هڪڙو خوبصورت اتي محل ڏنو. دولت خاتون هنن وٽ ايندي هئي، سيف الملوڪ وٽ. پوء سيف الملوڪ کي چوندي هئي ته تنهنجو ٿورو آ جو تو مون کي آزاد ڪري هتي پنهنجي ماء پيء وٽ پهچايو آهي. تنهنجو مون تي احسان آهي. تنهنجو مون تي ٿورو آهي. مان ڪوشش ڪندس ته تنهنجو اهو احسان لاهيان. پوء سائد هن کي چئي پيو ته شهزادي، جيڪڏهن احسان مڃين ٿي ته اسان جي درخواست اها ٿي ته هن جي سيف الملوڪ جنهن مطلب سان نڪتو آهي، اها هن جي مراد پوري ڪر. پوء هوء چوندي هيس ته ها، مان ڪوشش ڪندس، جي رب کي منظور هوندو ته هن جو مطلب پورو ٿيندو. سيف الملوڪ کي چوندي ته دلجاء ڪر، پريشان نه ٿي، الله وڏو آ، الله وڏو آ، مان ڪوشش ڪندس. هاڻي هي ته ٿيو سيف الملوڪ ۽ سائد جو قصو. هاڻي اچي ڄڻ ويجها پنهنجي منزل کي ٿيا. هاڻي اچي هي ڄڻ پنهنجي ويجها منزل کي ٿيا. هوڏانهن شهزادي بديع الجمال جنهن جي ڳولا ۾ نڪتو هو. بديع جمال کي جڏهن خبر پئي ته هن جي ڀيڻ پنهنجي پيء جي ملڪ ۾ موٽي آئي آهي، ٿڃ شريڪ ڀيڻ هيس نه، توهان کي مان اڳئين قصي ۾ ٻڌايو هو ته هي ٿڃ شريڪ ڀيڻ هيس. هن سيف الملوڪ کي ٻڌايو هو ته اها منهنجي ٿڃ شريڪ ڀيڻ آهي. هن کي جڏهن اها خبر پئي ته هي موٽي آئي آهي پنهنجي ملڪ، ته هن چيو ته هاڻي مون تي لازمي آهي ته مان پنهنجي ڀيڻ سان ملڻ وڃان، ان کي خير سان موٽڻ جون وڃي مبارڪون ڏيان، ملي اچانس. اهو سوچي هيء رواني ٿي. تان ته جي دولت خاتون وٽ پهتي. دولت خاتون وٽ اچي پهتي. ٻئي پاڻ ۾ مليون. بديع جمال هن کي صحيح سلامت موٽڻ تي مبارڪ ڏني. هاڻي پاڻ ۾ ويهي ٻئي ڀينر ٻئي سهيليون ويٺيون پئي ڪچهري ڪن. پڇيس پئي حال احوال، ڪيئن وئين مثال جيڪو موٽڻ جو اهو سڄو هن کان پڇي. ٻڌاء توسان ڇا پرديس ۾ گذريو. دولت خاتون پڇيس، چيس ته ادي مون کان نه پڇ ته مون سان ڇا ڇا نه ٿيو. چيائين نيٺ ڇا ٿيو؟ چيائين ته ادي مان هڪڙي وڏي محل ۾ هيم. جنن جي بادشاهه ارزق جو پٽ اهو مون کي هتان کڻي ويو. انهي وڃي مون کي اتي رکيو. باقي جيڪو اتي. قصو ٿيس، اهو سڄو قصو هن کي ٻڌائي. سيف الملوڪ جو به ان ۾ قصو ٻڌائينس ۽ اهو ٻڌائينس ته سيف الملوڪ ڪيئن ان جن بادشاهه ارزق جي پٽ جن کي قتل ڪيو ۽ ڪيئن ٻيڙيون ٺاهي ۽ سمنڊ ۾ ترندا ترندا تان ته هتي اچي پهتا. بديع جمال جو هن جو قصو ٻڌو هن کي ڏاڍو عجب آيو. ادي تنهنجو قصو ته ڏاڍو عجيب آ. دولت خاتون چيس ته مان چاهيان ٿي ته توسان اصل واقعو بيان ڪيان پر مون کي ٿو شرم ٿئي. مون کي ٿو شرم ٿئي. بديع جمال چيس ان ۾ شرم جي ڳالهه آ. ڳالهه ڪهڙي آ؟ تون منهنجي ڀيڻ به آهين، سنگتياڻي به آهين. کوڙ اسان ۾ اهڙيون ڳالهيون آهن، راز نياز جون ڳالهيون آهن. شرم ڇا جو ٿئي؟ ڪهڙي ڳالهه آ جو توکي شرم ٿو اچي؟ تون چوڻ ڇا ٿي چاهين؟ لڄ نه ڪر، مون کان ڪا ڳالهه لڪاء. دولت خاتون چيس ته ادي مون کي جيڪو ان هتي آزاد ڪري آيو آ، ان جو وڏو هڪڙو عجيب قصو آ. اهو پنهنجي ملڪ مان تو وٽان تنهنجي لاء نڪتو آهي. ان کي اتي پنهنجي ملڪ ۾ هڪڙو جبو هيو، ان جبي تي تنهنجي تصوير هئي، جيڪو تنهنجي پيء حضرت سليمان بن دائود کي موڪل ڏنو. وري حضرت سليمان به ان کي بنا کولڻ جي، بنا ڏسڻ جي ته ان ۾ اندر ڇا آهي، مصر جي بادشاهه کي تحفي ۾ ڏنو. بادشاهه عاصم به وري کولي ڪونه ڏٺو ته ان تي آهي ڇا. اهو جڏهن پٽ جوان ٿيو سيف الملوڪ ته هن انهي پٽ کي ڏنو. سيف الملوڪ جو وارو آيو ته انهي هن کي کولي ڏٺو. ڏٺائين جو تنهنجي تصوير اهو ڏينهن اڄوڪو ڏينهن. پوء نڪتو تنهنجي تلاش ۾. ۽ هي جيڪو درپدر ٿيو آ، جيڪو درپدر ٿيو آ، پر هاڻي انهي ۾ به رب جي حڪمت، چڱائي، جو منهنجي ڀلائي ٿي وئي، اهي سڀ مصيبتون تنهنجي ڪري ٿيون. بديع جمال جو ٻڌو، بديع جمال جو منهن صفا ائين لال ٿي ويو. هن کي چيائين ته. ڳالهه ته تون صحيح ٿي ڪرين پر جيڪڏهن ايڏيون هن هن ڪشالا ڪٽيا آهن، ايڏيون تڪليفون ڪيون اٿئين، ايڏا پنڌ ڪيا اٿئين، ايڏا سفر ڪيا اٿئين، گهر گهاٽ ڇڏيا اٿئين، سر سهايو اٿئين پنهنجو، پر هاڻي اهو ته تون به سمجهين ٿي ته اهو ممڪن ته ڪونهي. هو انسان آ، اسان جن آهيون، اهو ممڪن ته ڪونهي جو اسان پاڻ ۾ ملون. دولت خاتون چيس، ادي تون ڏس ته ڇا ته سهڻو آ. ڇا ته دلير آ، ڇا ته هن جو اخلاق آ. هن جون نيڪيون خوبيون پئي ٻڌائيس. ڀلا ادي تون هڪڙو دفعو تون هن سان ڳالهاء ته ڪچهري ته ڪر، تون ڏس ته تون ڏس پاڻ. بديع جمال چيس نه ڪر ڪيس ته نه ادي ٻيو جيڪو وڻئي سو چئه پر اهو جيڪو ڪم آ نه اهو مان نه ڪندم. ٻيو جيڪو وڻئي سو چئه اهو تنهنجو چوڻ مان نه ڪندم. هيء زور رکيس، هن ڄڻ ٻڌو ئي نه هجي. هيء سيف الملوڪ جون خوبيون بيان ڪريس، پر هن تي ڪو اثر ئي نه ٿيو. پر دولت خاتون تي هن احسان ڪيو، هن جو سر بچايو هئائين، هن کي اتان قيد مان کڻي آيو هو ته دولت خاتون کي ڄڻ هن جو قدر هيو. دولت خاتون بديع جمال جي پيرن تي ڪري پئي. هن جي پيرن کي چمي ڏيڻ لڳي. بديع جمال کي چيائين ته توکي قسم آ ان کير ٿڃ جو جيڪو اسان ٻنهي گڏ پيتو هو ته منهنجو چوڻ ڪر. ڇو جو مان هن سان اتي اتي به واعدو ڪيو ته مان تنهنجي صورت ضرور هن کي ڏيکاريندس. خدا کي مڃ، منهنجي خاطر هن کي رڳو تون پنهنجو منهن ڏيکار. هن کي به تون ڏس. روئيس به پئي، خوشامد به ڪريس. هٿ چميس، پير چميس. بيوس ڪيس، بيوس ڪيس. معنيٰ هوء مجبوراً راضي ٿي. چيائين، ٺيڪ آ، نه ٿي مڙين. تنهنجي خاطر هڪڙو دفعو. دولت خاتون اٿي ڏاڍي خوش ٿي. هن جي هٿن کي چميون ڏئي ۽ وڏي محل ۾ آئي، جيڪو باغ ۾ هو. ڪنيزن کي حڪم ڏنائين ته قالينون وڇايو، فرش وڇايو، سونو تخت لڳايو. سڄو اهو بندوبست ڪري سيف الملوڪ کي محل الڳ مليل هو. سيف الملوڪ ان جي سائد جي محل ڏي وئي، اوڏانهن وئي. وڃي ڏسي ته ٻئي ويٺا آهن. سيف الملوڪ کي چيائين ته مان اڄ تنهنجي لاء خوشخبري آندي آهي. سيف الملوڪ ائين اٿي بيٺو. چيائين بس اڄ تنهنجو مقصد حاصل ٿي ويو. تنهنجي مراد پوري ٿي. هاڻي هيئن ڪر، توهان ٻئي اٿو. محل ۾ جتي هن اهو بندوبست سڄو ڪيو هو، اتي اچي ڪنهن ڪنڊ ۾ لڪو، پر ائين جيئن توهان کي ڪير ڏسي نه. پوء اتي توهان منهنجو ۽ بديع جمال جو توهان انتظار ڪيو. سيف الملوڪ اتي ڪپڙن ۾ ڪونه پيو ماپي. سيف الملوڪ ۽ ساعد ٻئي اٿيا، آيا، اچي هڪڙي ڪنڊڙي ۾ لڪي ويهي رهيا. آيا ڏسن ته سونو تخت وڇايو پيو آهي. طول ويهاڻا پيا آهن. قسمين قسمين جا کاڌا ۽ شراب پيا آهن. ٽائيم ڪجهه گذري ويو هنن کي اتي انتظار ڪندي. هاڻي ايڏو به ڪونه ٿيو پر هي انتظار ڄڻ ڏکيو هو. منٽ به ڄڻ ڪلاڪ پيو لڳي. منٽ به ڄڻ ڪلاڪ پيو لڳي. نيٺ هي اٿيو. اٿيو اتي چڪر ڏيڻ لڳو هر هيڏي هر هيڏي. هن جهليو هوس ته لڪي ويهي. تان ته محل جي دروازي کان ٻاهر آيو. هي جو ٻاهر ته سائد به هن جي پويان. سيف الملوڪ چيس ادا تون اتي ويهه منهنجي پويان نه اچ مان اچان ٿو. سائد ويچارو وري موٽيو وڃي ساڳي جاء تي ويٺو. سيف الملوڪ اتان نڪرندو نڪرندو باغ ۾ پهتو. هاڻي هن کي وري چڱو ٽائيم ٿورو ٿي ويو ايڏي گهمندي گهمندي. دير جو ٿيس ته سائد کي وري ٿيو ته ڀڻا الائي ڪاڏي ويو هليو. سائد وري هن کي باغ ۾ ڳولڻ نڪتو. آيو ڏسي ته اڪيلو ائين چرين وانگر هر هيڏي هر هيڏي. سائد هن سان جي خيال مٽائڻ لاء هن سان ڳالهائڻ لڳو، ڪچهري ڪرڻ لڳو. ائين باغ به گهمن پيا، ميوا به کائن پيا. هي ٻئي هيڏانهن باغ ۾ چڪر پئي ڏين. هاڻي هوڏانهن جڏهن محل سڄو سينگارجي ويو، تيار ٿي ويو ته هي ٻئي، نوڪرن ٻڌايو ته سڄو بندوبست ٿي ويو آهي. هي ٻئي گڏ محل ۾ داخل ٿيا. بديع جمال اچي تخت تي ويٺي. تخت جي هڪڙي پاسي ڏانهن باغ ڏسڻ ۾ پيو اچي. قسمين قسمين جا کاڌا اچي ويا هنن جي اڳيان رکيل. ٻئي گڏ کائن پئي. دولت خاتون پاڻ به کائي پئي ۽ گرهه ڀڃي بديع جمال کي به ڏئي پئي. تان ته پيٽ ڀرجي ويو. وري مٺايون اچي ويون. مٺايون کاڌائون. هٿ ڌوتا. شراب جو بندوبست ٿيو. دولت خاتون هڪڙو جام ڀري بديع جمال کي پياري، ٻيو پاڻ پي. هاڻي هي شراب جي نشي ۾ سرور جو هنن کي اچي ويو ته بديع جمال هر هيڏي ڏسي، وري هن پاسي ڏانهن باغ ڏسڻ ۾ پيو اچي، ائين باغ ڏي ڏسڻ لڳي. باغ ۾ مختلف قسمن جا گل، ميوا، وڻ ٽڻ مختلف قسمن جا هجن. ائين ڏسندي ڏسندي هن جي نظر سيف الملوڪ تي پئجي وئي، جيڪو باغ ۾ ئي چڪر پيو ڏئي. ان سان گڏ سائد به هيو، وزير. هن جي نظر پئجي وئي. هن جو ڏٺو، دولت خاتون کان پڇيائين، ادي! اهو باغ ۾ جوان ڪير آ؟ مايوس لڳو پيو آ. دولت خاتون چيس ته جي موڪل ڏين ته مان. ان کي هيڏي گهرايان. هن چيس ته ڀلي تنهنجي مرضي، ڀلي گهرائينس. دولت خاتون اتان ئي سڏ ڪري چيس ته او شهزادا، هيڏي اچ. سيف الملوڪ دولت خاتون جو آواز سڃاتو ۽ محل ڏي روانو ٿيو. جيئن ئي هن جي نظر بديع جمال تي پئي، او ڪپڙي تي تصوير ڏٺي ۽ اڄ روبرو پيو ڏسي. تصوير ڏٺي ۽ چريو ٿي ويو. اڄ روبرو جو ڏٺئي، جيئن ڏٺئي، ائين غش کائي ڪري پيو. ڦهڪو وڃي ڪيو. دولت خاتون هن تي گلاب جو پاڻي ڇڙڪايو. ڪجهه ٽائيم کان پوء هوش ۾ آيو. اٿي ۽ بديع جمال کي سلام ڪيائين. هن کي به رب سائين سهڻو ٺاهيو هو. بديع جمال هن کي به جو ڏٺو ته ائين ڄڻ پرستان جو اهو ڇا چوندا آهن، پرستان جو شهزادو، عام انسان نه پر سمجهي پئي ته ڪو هي به ڪو جنن ۽ پرين مان آهي. دولت خاتون سمجهي وئي، اتي ئي هن کي چيائين ته شهزادي هي اٿئي سيف الملوڪ، جنهن خدا جي حڪم سان مون کي ڇڏايو ۽ جنهن هن نوجوان تي تنهنجي ڪري اهي سڀ مصيبتون آيون. مان چاهيان ٿي تون هڪڙي نظر ڪرم سان هن کي ڏس. بديع جمال کلي ۽ چيس ته انسان سڀ بي وفا آهن. هي ڇا ڪندو، ڪهڙي وفا ڪندو. انسانن ۾ محبت جو مادو ئي نه ٿيندو. سيف الملوڪ جو ٻڌو، سيف الملوڪ چيس ته شهزادي! مون کان اها بي وفائي نه ٿيندي. سڀ انسان برابر نه آهن. ائين هن جي اکين ۾ پاڻي اچي ويو. بديع جمال چيس ته شهزادا! مان ڊڄان ٿي ته جيڪڏهن مان ٿورو به توڏي مائل ٿيس. ۽ پوء جيڪڏهن مان تو ۾ بيوفائي ڏٺي ته پوء ڇا ٿيندو؟ انسانن ۾ ڀلائي گهٽ هوندي آهي، بيوفائي گهڻي هوندي آهي. توکي خبر آهي ته حضرت سليمان بي بي بلقيس سان شادي ڪئي هئي. شوق جي شادي ڪئي. وري جڏهن هن جي نظر ٻيء تي پئي، جيڪا انهي کان وڌيڪ حسين هئي، ته بلقيس کي ڇڏي وري انهي جو ٿي. سيف الملوڪ چيس ته خدا هر انسان کي هڪ جهڙو پيدا نه ڪيو آهي. رب چاهيو ته مان پنهنجي واعدي تي پورو رهندس. توکي عنقريب معلوم ٿي ويندو ته مان پنهنجي زبان جو ڪيترو پڪو آهيان. بديع جمال پڪائي پئي ڪري، باقي ڄڻ آمنا صدقنا دل ۾ ڪري ويٺي. هن کي چيائين، ٺيڪ آ ويهه. جيڪڏهن اها ڳالهه ڪرين ٿو ته پنهنجي دين جو قسم کڻ ۽ مان به قسم ٿي کڻان ته هڪ ٻئي سان بيوفائي نه ڪنداسين. جيڪو بيوفائي ڪندو، اسان ٻئي خدا کي حاضر ناظر ڏسي چئون ٿا ته خدا ان کي سزا ڏيندو. ٻنهي هٿ هٿ ۾ ڏئي قسم کنيو ته هاڻي اسان ٻنهي مان جيڪڏهن ڪنهن ٻئي ڪنهن ٻئي کي انسانن يا جنن مان ڏٺو، چونڊيو، ته الله سائين ان کي عذاب ڏيندو. ٻنهي قسم کنيا. هاڻي سيف الملوڪ به اٿيو، بديع جمال به اٿي، ٻئي گڏ اتي باغ ۾ گهمڻ لڳا. هاڻي ٻڌائيس پئي باغ ارم جو، جتان جي هيء هئي. هن کي چيائين ته شهزادا جڏهن نه تون باغ ارم ۾ پهچندين نه، اتي توکي وڏو هڪڙو خيمو لڳل، تنبو لڳل ڏسڻ ۾ ايندو، جيڪو سڄو ڳاڙهي رنگ جو هوندو ۽ ريشمي هوندو. پوء جيئن ڏسين نه، ڊڄجان نه، ان ۾ اندر هليو وڃجان. جيئن اندر ويندين اتي توکي هڪڙي ڪراڙي عورت ڳاڙهي ڳاڙهو سون انهي جي تخت تي ويٺل توکي نظر ايندي. ڳاڙهو سون انهي جو تخت هوندو، انهي تي ڪراڙي عورت ويٺي هوندي، تون اها ڏسندين. ڊڄجان نه، انهي جي ويجهو وڃي هن جي هن کي ادب ۽ شان سان سلام ڪجان. سلام ڪري ائين تخت ڏي نهاريندين نه ته هيٺان تخت جي توکي جتيون ڏسڻ ۾ اينديون، جيڪي سون جي تارن سان ٺهيل هونديون، هيرا جواهر لڳل هوندا. اهي جتيون کڻي ان جتيء کي چمي ڏجان. چمي ڏئي وري مٿي تي رکجان. مٿي تي رکي وري بغل ۾ وجهجان. بغل ۾ دٻائي رکجان. پوء ادب اها بغل ۾ جتي دٻائي پوء ڪنڌ جهڪائي ۽ پوڙهيء جي سامهون بيهجان. جي پوء توکان هوء پڇي ته ڪٿان آيو آن؟ هتي تون ڪيئن پهتين؟ هن جاء جو توکي ڏس ڪنهن ڏنو؟ منهنجيون جتيون تو ڇو کنيون هن؟ تون ڪجهه به نه ڳالهائجان. پوء منهنجي ٻانهي ايندي، اها اچي توسان ڳالهائيندي. توسان.